بسم الله والحمد لله والصلاة والسلام على سيدنا محمد وبعد. السلام عليكم ورحمة الله وبركاته. ولاليال وحلقة ديني لبعض حلقة دي كواد وحانو كغاخذ الله محينو أصوى منه محوية هي هدفك الله سبحانه وتعالى وقال ليه هي إن أن عندي يا عبدي يا وحش لي حلاشة إنو أها أنا أغتشو سنو حانو شغني مركة إن هدفك ويهي قفك إسبدل إنو كوي ماد لعلكم تتقون إسبدل كاسون وحصلك كوهيا قفك وحكو برا رغيا وقلوانيا وكعبسانيا ربي أبوري وحانان لي وفرها كوشا الدنيا آخر عبسيدة إله حلقة دا المركة وحانك قاهد لينا إسبدلك أن رادين إنو مركة إنو إسلاش شغني إنسلا قراني حقين كهلا حقين لغا صور لنبالا حقو كي مادا إسبدل كاسوحو كي مادا تلمامها إلهي سكالي حدانو إلى قرآنك إسبدلك قفك قارسين هي برواقضة إيا برارها وحكي ماذا قرآنك سيدا درتد يا قروح ذا بش رمضان وحويان وبشو الله دورتي قرآنك إن سود الجيو ألا وحير الشهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس إلى آخر الآية بش رمضان قروح ذيذو وحوية الله دورتو بليه كلا كدورتي وانا بيش كليه إمجا إذا قرآن كلاو شاقي صوت وامحي وبيش إلا سودة جيي كلام رب العالمين قرآن وحان آيادا كفهمينا مرك بيش رمضان تراويح ذا إيو قرآن أخرسك إيو تهجدك إيو اعتكافك إيو صدقة يا خير كافرها بضان أي لاي ذا هو نوح قروح ذا ويالي وبشو إلهي سبحانه وتعالى قرآن كسودة جيي آيادا سيدة الماميسو إذن إسبدل كأن رادنين ترانسفورميشن وحل إلهي وحكا إيمانا يا قرآن كاس سيدو أغا إيمانا يا مركة تصالانو بحينينا وحانو أغنحي قفك بين آدم كا وحكا كوبين يهي لبشي وحكا كوبين يهي جيركا أد أركيسان إيا الروح ذا أما النفط إلهي سبحانه وتعالى وينقليي marka laan ku celin qofka binaadamku wuxuu ka kooban yahay waa jirkaas iyo ruuxda waxaanu ka hadlayno waa isbeddelka sidaan u helayno jirkan waxa laga abuuray dhoobada laga abuuray ciidana laga abuuray sida darteed cunada jirku u baahan yahay dhamaanteed waxay ka soo baxdaa dhoobadan waxaad cuni iyo waxaad cabi iyo waxaad xiran hadarada adduunka maanta markaad eegto dhamaanteed civilization ka adduunka aan dulsaarnahay بقول كيبا بقول وحا اي كهذا شو اما اي اتاقان تهي وحاويان قفك بين آدم كوحو عوني لها وحو عبي لها وحو اسكو قرحين لها سيدو اسكو قرحين لها تما اسكو بيرتايا ويت كا اسكا ردايا مرقا لستايا فاشن وولد يا وحا ليلا هذا شاركو وايني كوها اسقاطانو اسماش غريان شيغان شيغا سالوحيدا وحمانتا ليلا هذا بري سيرجري قلينكا كهر قفكو سيدانو ايكا post surgery qofka marka qadiin lagu sameeyo sidan uu eegayay plastic surgery qof waxa weeye dadu ka daba timid oo isareynahay hadaarada adduunku say u dhantahay jirkan ay qurxisaa oo qoodisaa hadaarada adduunka saaran marka waxay ilowday oo aan heli karin qaybti kale muhiimka ah ee ruuxda sida loo qoodiya sida darteed maadaama jirka laga abuuray dhoobada deeq cunada jirka dhoobadan baa laga helaa ruuxdu dhoobada kama imane allay ka timid ruuxda marka waxa lagu qoodiyaa rabbigay ka timid in dib loogu xiro sida darteed isbeddelka aan raadinayno bishan ramadaan waxaanu nidhi wuxuu ka yimaadaa qur'aanka qur'aankuna wuxuu quudiyaa ruuxdu quudiyaa ruuxdu quudiyaa waxaan rabnaa marka inaan idhaahno bishan waa bishii baahida jidhka aan hoos u dhigaynay shahwaadka jidhka aan hoos u dhigaynay aan kor u qaadaynay cunada ruuxda aanu siinayno quudida aanu quudinayno ruuxda iyo naftaynu kor u qaadayna qofku marka markuu cunada ka tago ee cabidda ka tago ee maqaaxiyihii iyo bulshadii uu ka tirsanaa iyo sheekadii faraha badnayd uu ka tago aflaantii uu daawan jiray iyo siyaasaadkii iyo idaacadihii uu yareeyo oo marka uu kitaabka qur-aanka la noolaado wuxuu kor u qaadayaa ruuxdan maxaa yeelay laba tusaalaan bixinaynaa qur-aanku wuxuu inoo sheegayaa qeexidda nolosha dhibka ummadda maanta haysta si guudna waxa weeyaan noloshii baa la qeexi la'yahay
sidaa darteed qofku markuusa nolosha qeexi karin waxa noloshiisa wehel la noqda waxyaabaha la yiraahdo buufiska isla hadalka ama depression iyo stress iyo wax la midka ilaa isdil mararka qaarkood inay keento waana wax dhaca oo maanta runtii bulshada muslimiinta waxyaabahan oo dhan waxyaabaha noloshooda qayb ka mid ay noqdaan quraanka marka qofku markuu akhrinayo ilaahay wuxuu sheegayaa noloshan aanu ku jirro إننا أهين باشال أيتها امتحان الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا نلش قي حدد وامتحان قف كمرك أهر سب القرآن كحكا قاضنا يا ورنلشن يمشن أن شوي صوب تنو نلا وان امتحان أنا هاي القرآن كحكو شيء مرك هداد حنتي هاي ستو وان امتحان أنتي هداد فقير تاي وان امتحان أنتي هداد عافم هاي ستو وان امتحان أنتي هدي إلى هيك قصة لذعذر وان امتحان أنتي ومضى مرك برواقع سنتي وامتحانيهن ومدى كلك إلهي سبحانه وتعالى كإبتليه عذر رؤية فقرنا وامتحانيهن نلشو لنا وامتحان امتحانك متك كو صبرنا أجر إيا جنو إلهي كرجينا يا برواقضا متك كأبال علينا أجر إيا نمع إلهي إيا نمع الدون ماركتي يكهل يا قرآن تاسو إنو شغي يا إذن قرآن كو حان أركينا إنو يهي وحي أن بدأن سنيني نلشن وحيدا لمدة دبتها الله ما أنت حدارة دونك كل هذا أكتو إلهن إلهي قرآن كوحير هدى للناس وحنون يوحد بدان سنة إنسان حدارة دونك وحيسكت ده إنسان ما أنت إني دب وقاحظة نلاش وحيته إني دب وقاحظة جور كوحيه وليبا ما لهن حد عنه كنا والله قربها وحيسكت ده إنسان ريد ديفينيشن إنك وصل مسد دب وقاحظة جورك إن آدمه وصل لبي ندي كلية عين أو وح كلي أي شران ألا وحير مرك قرآن كبشن لسود الجوا هدى للناس وحنون يا واحد كبد أن سنة إنسان نلاش السيدة درت قفك مسلم كقرآن كان مركو آخر لي وحوجي هاي وحول بي حد رد أدونك كينتو هنون كي سواه يستبشر أن لوسو دجي ومدو حكا قبنت هاي لب يددك وحول حياة متشرة جوركو وسود إلى هاي أشياء نلاشو وسود إلى هاي أشياء حرمر يا فشل وسود إلى هاي أقاحي لما أنت وحالي القرآن كمرك وحويان هدى للناس وحويدي هاي حنون sidoo kale waxaan arkaynaa marka hadii ruuxda la qoodiyo oo rabbigeed lagu xiro ruuxdu waxay helaysaa tumaaniina waxay helaysaa xasilooni waxa qofka ka yaraanaya marka cuduradan nafta ku dhaca maanta ee depressionka iyo stresska iyo isboofiska iyo waxyaabaha soo dhacay lama diin maxay yeleey alle quraanka wuxuu ku yiri ala bi dhikri llahi tatma'innu alqulub قلوبت وحكا لكم حاسشو لعكم حاسشو مقعكم حاسشو منزل السرود قادوكم حاسشو إن ما أنت عطيقف سامين ومدى كله كم حاسشو وحاسو لنددكو إلهي سيي داد بغنو كميدا إزدلي يا ما أنت روح ذو وحي كو حاسشا وامرك ربي قد لوحرو بشان رمضان إسبدل كان رادينينا وحكاي منايا وحانو لنو اللهي ونلف القلينا كلام رب العالمين قرآن كمركا نلف القلنا وحينو شيغي نلوشيقي حد دا روح دي با ربي قد لغو حري روح دو دقي سامرك هداني العق هيسن هدي قفكو حتى عافي ما در رأي هيستو روح دو ربي قد كو حرانتهي وفرح سنتهي ودقنتهي مدى سوي مدانو بشان رمضان آنو كهلينو إن شاء الله تعالى حلقات كو حيغا وحانو ازدو تاقي دونا لور تلمامود انت آنو كل مدونو وحان إذا قد تغينا سلامتي سلامك السلام عليكم ورحمة الله.